اے سئیں ہک ہوندے قبر دے اتے ونڄݨ، ایں نیت نال کہ آخرت اسیکوں یاد آوسی۔ تے تساں تاں بݨ ویندو مشرک، تساں تاں چمݨ شروع کر ݙیندو۔ ہیں؟ چمݨ تے سجدہ کرݨ برابر ہے۔ اور تساں تاں مزار والے کنوں منگݨ شروع کر ݙیندو، پیرا پتر چا ݙے۔ جھنگ دا ہک مولوی ہے رحیم یار خان، تے او تبصرہ پیا کرے کہ سنی تے صوفی آہدن، پیرا لے ککڑ تے ݙے پتر۔ آئی سمجھ؟ اے اصل تے تبصرے کیتے ویندن۔ بس ونڄو، آخرت یاد کرو، دعا منگو، فاتحہ پڑھو، واپس آ ونڄو۔ اے کیا جو منگݨ شروع کر ݙتے؟ سمجھ آئی ہے؟ تے کیا قبریں والے ݙے سڳدن کیا؟ ول جیڑھا چمݨ شروع کر ݙیندے، چمݨ تے سجدہ برابر ہے۔ میں ایندی وی تکمیل کریساں، بالکل تھوڑا جیہا ٹائم گھنساں، تہاݙی اجازت دے نال۔ چمݨ ٻئی چیز ہے، سجدہ ٻئی چیز ہے۔ جیڑھے جیڑھے سݨݨ چاہندے او ٻولن۔ سبحان اللہ سر اکھیں تے، جیڑھا میں پچھے او رل ڳیا۔ ہیں؟ ٻولو بھائی، چمݨ ٻئی چیز ہے تے سجدہ ٻئی چیز ہے۔ چمیندے لبیں نال، سجدہ کریندے متھے نال۔ ہیں؟ تے سجدے واسطے ضروری ہے نیت وی کٹھے ہووے۔ بندہ بھری چائی ویندے، اڳوں پئی گپ، پیر تلکے تے ویندا پیا کعبے شریف والے پاسے، منہ دے بھر ڈھے پئے، تے کیا آکھسو، سبحان اللہ، سجدے پئے کریندن آپ۔ متھا لڳا پئے لیکن نیت نہیں، ول وی سجدہ نہیں۔ متھا نہ لڳا پیا ہووے، ول وی سجدہ نہیں حقیقی معنی چ۔ سجدہ کیا ہے؟ وضع الجبہۃ علی الارض۔ مجبوری بیمار دے واسطے علیحدہ، او اللہ رسول نے مہربانی فرمائی، توں ایں چا کر، اساں آکھسوں کیتس۔ او ہے مجبوری، اضطراری کیفیت۔ عام حالات دے اندر حقیقی معنی کیا ہے؟ متھا ٹیکݨ زمین دے اتے، تے سجدے دی نیت وی کٹھے ہووے۔ اے کچھ لوگ تکیے تے سراݨے دے اتے ساری رات پٹھے سمدن، متھے دے برابر۔ تاں کیا آکھسو، عابد زاہد ہے، ساری رات سجدے وچ گزریندے۔ ہیں؟ تاں صرف متھا لڳݨ کافی نہیں، بلکہ نیت ہی کافی ہے۔ تاں متھا لڳے تاں او ٻئی چیز ہے، تے چمݨ دے واسطے متھا نہیں ضروری، متھا نہیں لاوݨا پوندا، بلکہ لب لاوݨے پوندن۔ تاں جب اوندا ماخذ ٻیا ہے، اوندا ٻیا ہے، اوندا مرکز ٻیا ہے، اوندا ٻیا ہے، ول ہکو کیویں تھی ڳیا؟ کوڑ تے چٹے ݙینہہ دا تے منہ دے اتے۔ سمجھ نہیں پئی آندی؟ تو لہذا ہیرا پھیری نہ کرو، جہالت نہیں آ ڳئی۔ علم زندہ ہے، غزالی زمان دے غلام زندہ ہن، احمد رضا دے غلام زندہ ہن۔ چمݨ ٻئی چیز ہے، سجدہ ٻئی چیز ہے۔ تاں سرکار نے ایندے چ فرق فرمایا، چمݨ تے سجدے کرانے چ فرق فرمایا۔ آؤ میں تہاکوں حدیث شریف سݨاواں۔ تے حضور دے فیصلے دے بعد کہیں فیصلے دی گنجائش نہیں، ڳالھ اتھوں چلی آئی۔ بندہ آکھیا، سئیں میں کلمہ پڑھݨ چاہندا۔ فرمایا، پڑھ۔ آکھے، میری تسلی کرو، ہاں ٹھرے تاں کلمہ پڑھاں۔ فرمایا، کیا چاہندیں؟ عرض کیتے، اے درخت کھڑے، سامݨے ہک درخت کھڑا ہئی، اینکوں سݙو، اے جیکر ٹر تے آ ونڄے آپ دے کول، تاں میں کلمہ پڑھساں۔ حضور نے فرمایا، میݙا سݙݨ وݙی ڳالھ ہے، ونڄ تے میݙا سنیہا چا ݙیویس۔ انہیں ونڄ تے آکھیا، او درخت آ، تیکوں سرکار سݙیندے پن۔ اڳوں پتہ نہیں کتنا سیاݨا ہے، اوں اے نہیں آکھیا کوئی چٹھی ݙکھا، کوئی نشانی ݙکھا۔ ایندا مطلب ہے اللہ نے ہر شے کوں پہلے پابند کر ݙتے۔ میرے نبی دا حوالہ آوے، تہاکوں سر پھیرݨ دی اجازت نہیں۔ درخت نے مارے ہلاوا، ٻاہر کڈھن پاڑاں، پاڑیں دے اتے ٹردا ہویا سرکار دی بارگاہ چ آئے، آ تے ادباً ڈھے پئے حضور دے اڳوں۔ فرمایا، بس وے؟ آکھے، نہ، اینکوں آکھو ولا اتھائیں ونڄ کھڑے۔ ہیں؟ مقصد اے ہا کہ جیڑھے درخت دے پاڑیں کوں ہوا لڳ ونڄے، او ولا سک ویندے، ساوا نہیں رہندا۔ لیکن او ایسا ساوا تھیا کہ ٻئے درخت وی اوندی ہریالی دا مقابلہ نہ کر سڳدے۔ حضور نے حکم فرمائے، او درخت ولا ایویں پاڑیں تے ٹردا ہویا ونڄ تے ہوں جا تے ونڄ کھڑے اپݨی جا دے اتے۔ اوں بندے پڑھن کلمہ۔ جی۔ تے پہلے ہا کافر، ہݨ بݨ ڳئے صحابی۔ اوں پتہ کیا مطالبہ کیتے؟ میں ایہا تہاکوں سݨاوݨ چاہنداں۔ سئیں، میں اکھیں نال ݙٹھے، درخت تہاݙے ادب کیتے، تہاݙے اڳوں آ تے ڈھہے پئے، او درخت تھی تے ادب کرے تے میں نہ کراں، ٹھاہندی نئیں۔ میکوں وی اجازت ݙیو تے میں تہاکوں سجدہ کراں۔ حضور نے فرمائے، سجدے دی میݙی شریعت دے اندر گنجائش نئیں۔ یعنی تشریح بݨدی ہے کہ سجدہ عبادت کہیں شریعت اچ اوندی گنجائش نہ ہئی، نہ ہے، نہ ہو سڳدی ہے۔ سجدہ تعظیمی، تحیہ، احترام والا، سلام دی بجائے زمین دے اتے متھا ٹیکݨ والا، بعض شریعتیں جائز آ، میݙی شریعت اچ اے وی جائز نئیں۔ اگر میں ایندی اجازت ݙیواں ہا تاں عورت کوں پابند کراں ہا کہ اپݨے شوہر کوں سجدہ کرے۔ سجدہ نہیں وی کر سڳدا پترا، جائز نئیں۔ حضور نے منع فرما ݙتا۔ اڳوں پتہ ہے کیا آہدے؟ آکھے، جیکر سجدہ نہیں وے کرݨ ݙیندے، اپݨے قدم تاں چمݨ ݙیو۔ حضور نے نہیں فرمایا، صوفیو کڈھو اینکوں۔ اے بریلوی رڳ تاں پیا کڈھیندے۔ جی، ایں نہ تے ایں سہی، او جیڑھا چمسی، جھکسی، جھکݨ تے سجدہ برابر ہے۔ نہ، حدیث شریف میں ذمہ دار ہاں حوالے دا، سرکار نے قدم مبارک ودھا تے فرمائے، میکوں سجدہ نہ کر، میݙے قدم کوں چم گھن۔ لہذا چمݨ ٻئی چیز ہے، سجدہ ٻئی چیز ہے۔ جینکوں سمجھ آئی ہے، او ٻولے، نہیں تاں او ٻئی چیز ہے۔ سجدہ تے چمݨ ہکا شے نہیں، زمین و آسمان دا فرق ہے۔ باقی رہیا کہ جیڑھا چمسی جھکسی، ہک جھکݨ ہوندے چمݨ کیتے، ٻیا جھکݨ ہوندے رکوع سجدے کیتے۔ رکوع سجدے والا جھکݨ ٻیا ہے تے چمݨ والا ٻیا ہے۔ جیڑھا سمجھ آندی پئی جیکوں او ٻیا ہے تے جیکوں نہیں سمجھ آئی او ٻیا ہے۔ اچھا ݙیکھو، میں ہک تھوڑا جیہا نسخہ اپݨاوݨ چاہنداں، سنیاسی والی پوڑی، یعنی سستی ملسی تے کم وݙے کریسی۔ ہݨ ذرا توجہ فرماؤ۔ اے میکوں ݙسو کہ جیڑھے لوگ مزاریں کوں چمݨ دے واسطے سوالات کریندن تے ناجائز آہدن تے حرام آہدن، مطلقاً شرک سݙیندن، او اے وی منیندن کہ پیو ماء دے قدمیں کوں چمݨ جائز ہے۔ ٻولو، پیو ماء دے پیریں کوں چمݨ جائز ہے۔ جیڑھا مزاریں کوں چمݨ جائز نہیں پیا آہدا، مطلقاً اوکوں شرک وی سݙیندے، او آہدے جائز ہے۔ اچھا، ایں کنوں پچھو کہ بھئی جھکے بغیر چم ݙکھا۔ جیڑھا ہوسی سنی صوفی، اوں تاں ڈھہہ پووݨے پیو ماء دے قدمیں دے اتے۔ تے میݙے خیال اے ٻلہیسن کندھی دے اتے۔ ہیں؟ ابا ذرا کندھی تے تاں ٻہہ۔ پترا کیا کریندیں؟ میں تیݙے پیر تے چماں، ایویں تے میں جھکساں تے ول جھکݨ تاں شرک ہے۔ سمجھ نہیں آئی؟ یا ول آکھسن پیر اتے کر تے میں چماں، میکوں جھکݨا نہ پووے، اے بد تہذیبی ہے۔ ہݨ آئی اے سمجھ اچ یا کائنی آئی؟ تاں جیڑھے آہدن جھکݨ سجدہ برابر ہے، 10 روپے تلے ڈھہہ پوون تاں سم تے چیسو یا جھکے تھی تے؟ اے پچھلے سم تے چیسن میݙے خیال۔ ٻولو بھائی۔ اے جیڑھے ویلے سائیکل دے پہیے دے وچوں ٹیوب وچ ہوا نکل ونڄے، ہوا بھریندو پمپ نال، بار بار تلے اتے تھیوݨا پوندے یا کائنا؟ لہذا وݙا مشرک تاں سائیکل والا تھیا۔ او ہوش کر، نہ خود بچسیں نہ قوم بچسی۔ ایسا معنی تے مفہوم بیان کر، توں خود ہی تاں بچ ونڄیں کم از کم۔ چمݨ ٻئی چیز ہے، سجدہ۔